تاریخ ءُ گوست، بزاں ہسٹری ءُ پاسٹ ءِ فرق اش انت کہ گوست ہمیش انت کہ چی بوتگ، گوستگ، شتگ۔ ہمے کہ چی بوتگ، گوستگ، شتگ، چون نبشتہ کنگ بوتگ، اے تئی تاریخ انت، بزاں راجدپتر انت۔ ہسٹری یک قومے ءِ ڈائری ءِ حساب انت۔ بزاں ڈائری ءِ تہا تو چی نبشتہ کن ئے؟ الم وتی یادداشت ءَ نبشتہ کن ئے، میموریز ءَ نبشتہ کن ئے، گڑا ادا چہ ترا راجدپتر ءِ ارزشت معلوم بیت۔ فرض کن، اگاں یک قومے ءِ یادداشتاں پچ بگر ئے، گڑا پہ آ قوم ءِ واستہ ہچ سر نہ ایت۔ چوش کہ یک مردمے ءِ یادداشت بروت، گڑا آ مردم نزانت کہ آ کئے انت، آئی ءَ را چی کنگی انت، آئی ءَ را کجا روگی انت، آ چہ کجا اتکا، گڑا آ مردم چو یک لاوارثے بیت۔ ہمے رنگ ءَ اگاں یک قومے ءِ ہسٹری ءَ در بکن ئے، آ قوم ہم ہمے وڑا لاوارث بیت۔ دگہ یک بلاہیں جیڑہ ئے استیں، ہسٹری ءُ اسٹوری، بزاں راجدپتر ءُ قصہ ئیگ ایں۔ ہسٹری ءُ اسٹوری دو جتائیں چیزاں، اے یک نہ انت۔ فرض کن تو اگاں قصہ ئے کارئے ءُ قصہ ءِ تامدار کنگ ءِ واستہ ءُ قصہ ءِ تہا لہتیں دروگ مان کن ئے تاکہ قصہ ءِ تام بئیتیں۔ بلے ہسٹری ءِ گوما چو نہ انت۔ اگاں ہسٹری ءِ گوما چو بہ بی، ہسٹری چو قصہ ءِ وڑا بیان کنگ بہ بی، گڑا ہسٹری گوشگ نہ بی، گڑا آ اسٹوری گوشگ بی۔ بلے ما اگاں مرچی بچاراں ہسٹری ءَ، ہسٹری ءِ تہا بازیں نہ بوتگیں گپ ترا دیما کیت ایں۔ اے نہ بوتگیں گپ ہسٹری ءِ توکا ہما وھد ءَ ترا دیما کیت یا اے ہما وھد ءَ اے وڑ بیت کہ یک راجے ءِ تہا ہسٹورین بزاں راجدپتر نویس نہ بیت انت۔ گڑا ہمے راج ءِ راجدپتر ءَ بزاں ہسٹری ءَ یک ہسٹورین نہ لکھی، آئی ءَ یک اسٹوری رائٹرے لکھی، آئی ءَ یک دگہ یک مردمے لکھی، او آئی ءَ را قصہ ءَ چہ پر کنت، گڑا آ the story of that nation گوشگ بی، بلکیں ہسٹری آف that nation گوشگ نہ بیت۔ بلے ما اگاں بچاراں مرچی ہسٹری ءَ چو اسٹوری ءِ وڑا نبشتہ کنگ بوگا انت۔ ہمے دروگ کہ ہسٹری ءِ توکا مان انت، اے بار بار ریپیٹ کنگ بوگا انت۔ او اے دروگ انچو ریپیٹ کنگ بوگا انت، مرچی اکا ریپیٹ کنگا کسا اے گپ باور نہ کن یا کس اے گپ ءِ منگ ءِ واستہ تیار نہ انت کہ اے دروگ انت۔ پرچا کہ اے دروگاں اے گنجی ریپیٹ بوگا راست ءِ دروشم جتگ یا راست ءِ دروشم درہارتگ۔ اے یک بلائیں بدبختی کہ کالج و یونیورسٹیاں ہسٹری ءَ کس نہ وانی کہ گوشاں بل ہسٹری ءَ، ہسٹری ءِ تہا نوکری نیست، اکا ڈیٹ کئے یات کنت، مارا اکا ڈیٹ کجا یات بی؟ بلے آہانا اے گپ زانگی انت کہ ہسٹری تھنا ڈیٹ ءِ یات کنگ ءِ نام نہ انت، بلکہ ہسٹری ڈیٹ ءَ چہ یک مستریں چیزے ءِ نام انت۔ پرچا کہ اے ہسٹری انت کہ آئی ءِ قوم ءَ را پجار ءَ دنت۔ او اے ہسٹری انت کہ آئی ءِ قوم مرچی لاوارث گوشگ نہ بی کہ آئی ءَ را ہسٹری است انت۔ او اے ہسٹری انت کہ آئی ءِ قوم ءَ را مرچی یکے پجا کاریت انت۔ او مئے وھد ءَ یونیورسٹی ءَ اے وڑ بوتگ کہ فرض کن اگاں یکے ءَ دگہ ڈیپارٹمنٹ ءَ ایڈمیشن نہ رستہ، گڑا آ مجبوری ءَ ہسٹری ءَ اتکا داخلہ ئے زرتا۔ گوشتے، شر، ما دگہ جاگہ ایڈمیشن نہ رسی، ہسٹری زندہ باد، ہسٹری ءَ کاہاں ایڈمیشن زوراں۔ وھدے کہ اے وڑیں مردم یا اے حساب ءِ اسٹوڈنٹ کہ آناں ہسٹری ءِ توکا تشے ءَ انٹرسٹ نیستیں، او ہسٹری ءِ توکا کاہاں، او ہسٹری ءَ وتی سبجیکٹ ءِ حساب ءَ زوراں، بزاں آہاں انٹرسٹ نیستیں، گڑا آ کجا ہسٹری ءَ یک شریں وڑے ءَ واناں، آ گڑا کجا ہسٹری ءِ سرا پدا کار کناں، گڑا آ ہمے وڑیں ہسٹری لکھناں کہ مرچی مئے دیما ہمے ہسٹری آں، ہمے وڑیں نہ لکھتگاں کہ آہاں ہسٹری ءِ شوق نہ بوتا۔ آ نزاناں کہ ہسٹری جند چی یے، آ ہسٹری ءَ چو اسٹوری ءِ رنگ ءَ لکھگا آں۔ مرچی ہسٹری اسٹوری ءِ رنگ ءَ تئی دیما انت، بزاں دروگ ءِ حساب ءَ تئی دیما انت۔ تو اگاں یک قومے ءِ ہسٹری ءَ وانگا ئے، تو بزاں آ قوم ءِ اسٹوری ءَ وانگا ئے۔ That is the story of that nation, not the history of that nation. خیر، منی نزا ہسٹری ءِ ارزشت ہمینچو باز انت، وھدے کہ یک جاگہے ءَ کالج و یونیورسٹی پچ کنگ بیت، گڑا اودا اولی سبجیکٹ باید ہسٹری وانینگ بہ بی نودربرانا۔ و اولی سبجیکٹ ہسٹری کمپلسری کنگ بہ بیت و آ نودربرانا ہسٹری وانینگ بہ بیت، پرچا کہ آ کہ ہسٹری ءَ نہ زاناں، آ نہ زاننت کہ آ کئے آں، چہ کجا چہ اتکگاں، گڑا آ کجا دیمروئی کننت؟ بغیر ہسٹری ءَ کجا دیمروئی بوت کنت؟ و دیمروئی ءِ واستہ ہسٹری المی۔